الائي ڪنهن مهل ريل ايندي ليٽ ٿي وئي آ. ڪيڏو پنڌ ڪيو آ مان سهڪيو هيم ذري ٿيو ته ڪار ۾ ايڪسيڊنٽ ٿيو هيم مان الله رحم ڪندو ڪاڏي وڃي ٿو. ڇا ڀاء خير ته آهي ڪير آن. يار خير آ مان تنهنجي پاڙي جو آهيان يار هاڻي ٿوري ٿوري مسئلي جي لاء ايڏي ڪاوڙ. ڪنهن جو مسئلو ڪنهن جي ڳالهه يار خير ته آهي ڀئي پنهنجو ڪم ڪر اسان ريل جي انتظار ۾ بيٺا آهون. بابا هاڻي هيڏ ڳالهه ٻڌ مان کان نه لڪاء مان کي سڄي خبر آ ٿوري مسئلي جي ڪري تون جو وڃين ٿو اسان جو پاڙو ڇڏي ائين نه ڪر. ڪهڙو مسئلو ڇا جو مسئلو ٿورو ٻڌاء ڀلا. يار مان کي خبر پئي آ منهنجي گهر واري ويندي آ نه توهان جي گهرو ٽڪي وٺڻ ها. انهي مون کي ٻڌايو ته تون گهر واري سان ڪاوڙيو ٿيلهو کڻي هليو ٿو وڃين. ائي ڙي نه بابا مان ان سان نه آهيان ڪاوڙيو اسان پاڻ ۾ ائين ٿيندا آهيون ڏند چٽ. نه سائين توهان ڪاوڙيا آهيو مان وٽ ثبوت آ منهنجي گهر واري هاڻي به تنهنجي گهر ويٺي آ. ات پٽ هل جيڪڏهن مان پنهنجي زال سان اٽڪيو آهيان ته پوء تنهنجو ڪهڙو پوء ائين ڪم. نه ڪر نه ڏس پاڻي جائون تون نه وڃ ڇڏي. جدا نه آهيان ان سان نه زال سان مان ڇو وڙهندم ان سان موڪلائي خدا حافظ ڪري وڃان ٿو ڪراچي ٿو وڃان. نه تان نه ٺهيا تون پنهنجي زال ڏي فون ڪر اها مان سان ڳالهائي ته پوء تون وڃ. ڇو ڪيانس فون دماغ خراب ٿي ڇا تون ڪير ٿيندو آ. يار مان پاڙي جو آ نه توهان جي جو. اڙي ته پاڙي جو آ ته ٻين جي وڃي ڪمن ۾ وڃي انٽرفيئر نه ڪندو ڪر. هاڻي ٿوري هاڻي ٿوري ڳالهه. نه آيا نه وئي مان نه آيا ڪنهن سان وڙهيو چريو ٿيو آ ڇا. تون وڙهيو آ منهنجي مائي هاڻي به تنهنجي گهر ويٺي آ. اڙي گهر وڙهي مان ڪو خدا جو قسم آ مون کي ريل ۾ هل وڃڻ نه ڏي. ڪر نه ڪر هيٺ تي منهنجي شبرن جي ڊرائي ٿي منهنجي اڇي ڏاڙهي ڏي ڏس نه وڃ هيڏي مان ڪراچي ٿو وڃان گهر واري سان ٺاهه ڪيو آ سمجهه ٿو ڪري. اهو ته مون کي خبر پيو آ نه تنهنجي مائي ٻڌايو ته هي ڪراچي وڃي ٿو. ها ته پوء. تڏهن پوء تو هل هاڻي گهر هل اچ اچ گهر اڙي ته مان ته مان ان کان موڪلائي آيو آهيان دڪ ٿي ان کان موڪلائي آيو آهيان لالچي نه. ناهي موڪلايو هو روئجي ويٺي آ مان کي دانهن ڏني اٿئي. چار ماڻهو اسٽيشن تي بيٺا آهن ماڻهو کلن ٿا ڏسن ٿا. هاڻي اچ بس هي منهنجي ڏاڙهي ڏي اڙي مان ان سان پرچي ويو آهيان قرآن منهنجو ان سان ڪو جهيڙو ناهي موڪلائي. بيهه هڪڙو منٽ مان پنهنجي مائي کان پڇا ڪيان. هروڀرو ضد ٿو ڪري مان چيو الائي ڪير. هلو. آ ڏيال پڇا ڪر گامون جي مائي کان ته. ها اسان پاڻ به ٺهي ويا آهيون مان هن کان موڪلايو آهي هاڻي ڪراچي وڃان ٿو ڪم تان ٻن ڏينهن کان پوء موٽي ايندم. يار ٻئي چريا هو ٻئي چريا هو. ها اي روئي ٿي نه مان نه ڇڏيندومانء هيڏي هل گهر هل. ادا مان منهنجي ريل نڪري ويندي ٽڪيٽ بڪنگ ڪرائي آ ادا سمجهه ته ڪر رزرويشن ڪرائي آ. مان نه مان پاڙي جو چڱو مڙس آ مان توهان کي وڙهائيندم نه ٺاهيندم مان هل گهر هل اچ هل گهر. ڪهڙن چرين مان پاتو آ هل ته منهن ڪرايائين ٿو پوء اڃا ٽرين ۾ اڌ ڪلاڪ ليٽ ها بس اها چئي مون کي ته اسان ٺهي ويا آهيون پوء توکي مان اچي پاڻ ٿو ڇڏي وڃان. اڙي ڙي منهنجي گهرواري جو تون ڀاء آ ڇا جو ايڏو تون تڪڙو ڳالهائين ٿو اسان وڙهون ٺهون تنهنجو ڪهڙو ڪم. ادا مسئلو اهو آ تون گهر ۾ هوندو آ ته ٽڪي ملدي آ پاڙي ۾ تون هليو ويندين ماني ڪير ڏيندو اسان کي. هزار هل. پوء وڏو ريل نڪري ويندي. مان موٽي ايندم توکي نه تون مائي سان ٺاهه ته ڪر نه. ادا ڀاء جان ريل اچي ته بيهارجانء مان موٽي ٿو اچان. هل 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 هل.